ساکوں انصاف ملیا ونڄے، چٹے ݙینھ دی ڈکیتی ہے۔ اساݙی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، اڄ 23 تاریخ ہے صفر المظفر دی، 7 تاریخ ہے اگست دی تے 23 ہی تاریخ ہے اڄ ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلے دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک تاں میں میٹرک دے نتائج دے اتے ڳالھ کریساں، ݙوجھا ڳالھ کریسوں ہک محمد پور دے وچ افسوسناک واقعہ تے ہک بھوہڑ برادری دا بندہ قتل تھی ڳئے ڈکیتی دے دوران مزاحمت دے اتے۔ کجھ بندے کجھ ٻئی ڳالھ ہی کریندے پئن، ایندے اتے تفصیل نال ڳالھ کریسوں، لیکن اوں کنے پہلے تاں جمعے دی مبارکباد تھی ڳئی تے ایں جمعے دے صدقے میں تہاکوں ہک دعا دی درخواست کریندا پیاں کہ ورلڈ ایف کلاس چیمپئن شپ تھیندی پئی ہے برطانیہ دے وچ نشانہ بازی دی، ایندے وچ 20 ملک جیڑھا شرکت کریندے پئن۔ اساݙے پیارے پاکستان دی نمائندگی جیڑھے کریندے پئن، او سردار محمد جمال خان لغاری صاحب کریندے پئن۔ شاید تہاݙے علم وچ ہووے کہ لغاری قبیلے دا اے چیف سردار، اے سردار اویس احمد خان لغاری دے بھائی ہن۔ سردار فاروق احمد خان لغاری جیڑھے سابق صدر پاکستان ہن، انہاں دے بیٹے ہن۔ او نمائندگی کریندے پئن نشانے بازی دی، بہت اچھے نشانہ باز ہن اور کافی انہاں کنے شیلڈاں ہن پیاں۔ ہݨ جمعے دے محابے تساں دعا اے کرݨی ہے کہ اللہ ساݙے ایں سردار کوں سرخروئی ݙیوے، ولا ہیندے طفیل جیڑھا ہے نا، او ملک دا ناں اچا تھیسی، ملک دا ناں روشن تھیسی۔ اللہ کرے کامیاب و کامران ہوون، پاکستان دا ناں جیڑھا ہے او اچا کرن۔ ٻی ڳالھ اے کہ میں کل کہیں کم دے سلسلے سخی سرور ڳیاں۔ میݙا ہک پیارا فین ہے، سبسکرائبر ہے، ویور ہے یوٹیوب دا، سویل دا دوست ہے، شفقت حسین۔ او میں انہاں کوں ݙسایا می کہ میں تہاݙے شہر آوݨے، اگر ملݨا ہووے، متعدد دفعہ اے گفتگو تھئی ہے کہ ملوں ہا اسیں۔ میں کہ میں اندا پیاں، ٹائم کڈھائے، تھوڑا جیہا مل پوا ہے۔ او ملین ساکوں، میں انہاں دی محبت کوں جیڑھا ہے نا سلام پیش کرینداں۔ او ساݙے نال ٻیٹھن، ساکوں کھانے دی یا کیتی نے، گھر ڄلو ساݙے، ولا اساکوں ذرا ہک دوست ہی کجھ نال ہن، کیونکہ بندہ جیڑھے ویلے کہیں دے نال ہووے، ولا انہیں دی رائے دا احترام کرݨا پوندا ہے۔ پچھے انہیں چائے پلوائی اساکوں، بہت اچھی چائے ہئی۔ انہیں دا خلوص، انہیں دی محبت، شفقت حسین خان، میں تہاݙا مشکور ہاں۔ اللہ پاک تہاکوں جزائے خیر ݙیوے۔ ہݨ میٹرک دے رزلٹ دے اتے ڳالھ کر گھنوں۔ میٹرک دے نتائج آ ڳئن، ہر سال آندن، بلکہ سب کنے پہلے او ٻال جنہیں پوزیشناں گھدیاں، جنہیں اچھے نمبر گھدن، انہیں دے والدین کوں، انہیں دے اساتذہ کوں، انہیں کوں آپ کوں ڈھیر ڈھیر مبارکباد تھی ڳئی۔ ولا افسوسناک خبراں کجھ ٻیاں وی آئن کہ ہک ٻچی لکھی پئن، کوئی میݙا خیال ہے مظفر ڳڑھ دے پاسے دی، اوں دریائے چناب دے وچ ٹپا مار تے نمبر کم آئن جیڑھا امتحان دے وچ۔ ٻئے ایویں ہک ݙوجھا ہی توں افسوسناک خبراں آئن۔ یار میں ہک ریکویسٹ کرینداں کہ ٻالیں کوں نا نمبر دی دوڑ وچ شامل نہ کرو۔ اچھا تھیندا کیا ہے کہ رزلٹ آوݨے نا، والدین پچھدے رہ ویندن، ابا امتحان ݙتا ہاوی، نتیجے کݙاں ہوسن؟ پچھے ٻال ݙسیندے فلانی تاریخ کوں ہوسن۔ اساں ترائے چار ݙینہوار پہلے ٻالیں دا سر کھا ڄلدوں، انہیں دے اتے پریشر بلڈ کر ڄلدوں۔ اچھا رزلٹ ہݨ اندا پئے فلانے جاڑے، اچھا آ ونڄے رزلٹ، اللہ کرے توں فیل تھیویں، اللہ کرے تیݙے نمبر چنڳے نہ ہوون۔ ٻال ہوں ویلے ذہنی طور دے اتے پریشر which آ چکا ہوندا ہے۔ او سوچیندا ودا ہوندے کہ اللہ کرے رزلٹ چنڳا آوے۔ اوندا نتیجہ ایہو تھیندے کہ اگر رزلٹ بہتر نہیں ہوندا تاں پچھے او انتہائی قدم اٹھاوݨ والے پاسے سوچݨ پئے ویندن اور ایہہ انتہائی قدم اٹھیندن۔ ہک پڑھائی ہے، ایجوکیشن ہے، انہیں دے ذمے کم لڳا ہا، او پڑھدے رہ ڳئن، انہیں اپݨی محنت کیتی ہے۔ اگر او کامیاب نہیں تھی سڳے یا او نتائج جیڑھے ساکوں تہاکوں درکار ہن او نہیں ݙے سڳے، تے اے ضروری کائنی کہ اے آخری چانس ہا۔ زندگی پئی ہوندی ہے، ٻال ݙوجھی ٹرائی دے اتے ایہو تھی ویندے۔ بعض اوقات ایں تھیندے کہ ٻال اٹھویں دے امتحان دے وچ بہت اچھی پوزیشن گھندے، تہاکوں سرخرو کریندے، تساں خوش تھئے ہوندے ہو، محبت کریندے پئے ہوندے ہو اوندے نال۔ ان کیس کہیں وجہ دے نال اگر او ٻال 10ویں دے وچ او نمبر نہیں گھن سڳیا جیڑھے تساں چاہندے ہاوے، تاں ولا ٻال دا قصور کوئی کائنی، اے تھی ویندا رہندا ہے۔ اڳلے پھیرے او ولا آپ بہتر اپݨے آپ کوں کر کرئیں، اچھی محنت کر کرئیں، کوشش کر کرئیں، مطلوبہ نتائج حاصل کر سڳدے۔ اگر او دنیا جہان توں چلیا ڳیا، اللہ معاف کرے، کوئی غلط قدم چا اٹھائے ہوسی، تاں ولا او چانس ہی مس تھی ڳیا نا سئیں۔ ہک ذہن دے اتے، دل دماغ دے اتے بوجھ ہی تاں ودا رہندے نا کہ یار کاش اساں ایں نہ کریندے تاں ٻال انتہائی قدم نہ اٹھیندا۔ مہربانی کیتی کرو، جیں ٻالیں نال ہر شعبے دے وچ، ہر سیکٹر وچ محبت کریندو، تے ایں سیکٹر دے وچ ہی اپݨا مائنڈ بݨا گھدا کرو کہ اللہ نہ کرے ٻال ناکام ہی تھی سڳدے۔ تساں اساں ٻہوں جائیں دے اتے ناکام تھئے ہوسوں زندگی دے وچ، اپݨا جائزہ گھن گھنوں، کئی کاروبار کیتا ہوسے، اونکوں صحیح نہیں سے کر سڳے، کوئی ٻیا کم کیتا ہوسے، بعض دفعہ کھیتی باڑی کریندوں، مثال ہے کسان ڄٹ اساں آکھوں چا، رڑھ چنڳی نہیں تھیندی اساں کنوں کہیں سال، ضروری تاں نہیں ہر سال رڑھ بہترین تھیوے تے منافع ݙیوے۔ اے ڳالھ ذہن دے وچ رکھی کرو، ٻالیں کوں پریشرائز نہ کیتا کرو۔ ٻال ہی انسان ہن، انہیں دا ذہن ہی کہیں ویلے ایݙے اوݙے تھی سڳدے، کوئی مسئلہ کائنی۔ ولا میں اے ݙیہدا پیام کہ جیڑھے ٻال پاس تھئن یا اچھاں پوزیشناں گھدے نے، او غریب لوکیں دے ٻال ہن۔ اے ہک فیکٹ ہے، حقیقت ہے۔ پہلے پرائرٹی دے اتے اے ہے کہ ٻچیاں جیڑھے ہن نا، دھیریں دے ٻال، او زیادہ پڑھدن، اچھاں پوزیشناں گھندن۔ اور میݙا خیال ہے پنجاب دے وچ ٹاپر ہے جیڑھی، او وی ہک ٻال ہے، ٻچی ہے۔ تے ٻیا میں ݙیہدا پیام، ہک حافظ ہن، امام مسجد ہن، ٻالیں کوں قرآن شریف پڑھیندن، انہیں لوکیں دا گزارا کیویں تھیندے، تساں بخوبی سمجھ سڳدو۔ اوں ٻال جیڑھی پنجاب بورڈ دے وچ ٹاپ کیتے، میں ݙیہدا پیام، اوندی تصویر مریم نواز اپݨے پیج دے اتے وی پوسٹ کیتی پئی، مبارکباد ݙتی پئی، کہ جیڑھے اعزاز والی ڳالھ ہے۔ تے ہمیشہ غریب دا ٻال جیڑھا ہے نا، او محنت کریندے، جدوجہد کریندے۔ میں اے سمجھینداں کہ کوآرڈینیشن ہوندی ہے۔ غریب دے ٻال کوں جیڑھیاں محرومیاں ہن نا، او آمادہ کریندے نے ایں چیز دے اتے کہ میں محنت کراں تے انہیں محرومیاں کنوں ڳاٹا چھڑواواں۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے ساݙے ٻالیں کوں ہی کامیابی ݙیوے تے ٻالیں کوں پریشرائز نہ کیتا کرو نتائج دے سلسلے، نہ تے ݙکھ آلیاں خبراں سݨسو، ݙیکھسو، پریشان تھیسو۔ ہݨ ڄلدے ہیں محمد پور والے واقعے دی طرف۔ اتھاں ہک افسوسناک واقعہ تھئے، قانون دی عملداری، بحران، اے مسائل تساں وی ݙیہدے سمجھیندے کھڑو، روز کوئی نہ کوئی ݙکھ آلی خبر آندی ہے۔ اڄ خبر اے ہے کہ ڈکیتی دے مزاحمت دے دوران ہک بھوہڑ برادری دا نوجوان جیڑھا ہے نا، او فوت تھی ڳئے۔ گولی لڳی ہسی، زخمیں دی تاب نہیں آن سڳیا، فوت تھی ڳئے۔ او ورثا جیڑھے ہن روڈ دے اتے رکھی کھڑے ہن، روڈ بند کیتی کھڑے ہن کہ ساکوں 3 گھنٹے تھی، ساݙے کول آیا کوئی کائنی، اساکوں انصاف دی فراہمی چاہیدی ہے، آئی جی آوے تے ڈی I جی آوے۔ کیا آہدے پن تساں آپ سݨ گھنو۔ کجھ جے تک ڈی پی او صاحب، ڈی I جی صاحب نہ ہوسی، مریم نواز انصاف نہ ملسی، اساں روڈ بلاک کریسوں، لہذا ساکوں انصاف ملیا ونڄے، 6 ݙینہہ دی ڈکیتی ہے۔ اساݙی پوری برادری کٹھی ہے، اساں روڈ بلاک کریندے پیوں فیض آباد دے اتے۔ کوئی ساݙے ݙو پولیس والے نے فرضی طور تے لکھ پڑھ کر میاں چاوݨ دے چکر ہے، جنہاں اساں نہیں چاوݨ دے۔ ٹائم 3 گھنٹے ٹائم گزر ڳئے، اساں اتھے پٹدے کھڑے ہوندے۔ کجھ لوگ اے ڳالھ وی کریندے پن، ݙوجھا موقف ہے جیڑھا کہ اے گلفاد برادری تے بھوہڑ برادری دا کوئی آپس دے وچ دشمنی والا مسئلہ ہا۔ اے بندے سامݨے آمنے آ ڳئن تے ہیں دوران فائرنگ کر کریں گلفاد برادری نے اونکوں قتل کر ݙتے۔ ہݨ اللہ ڄاݨے اے ڈکیتی ہئی یا دشمنی دا شاخسانہ ہا۔ بہرحال اے ارمان ضرور ہے کہ ہک بندہ جیڑھا ہے او ایں دنیا توں چلیا ڳئے، اوندی جان ضائع تھی ڳئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے۔ اے کوئی پتہ کائنی او انسان اپݨے گھر واسطے، گھر آلیاں واسطے کتنی اہم ہا۔ اے سانحے ہن، اے مسائل ہن ساݙے معاشرے دے وچ۔ اللہ تعالیٰ انہیں ساریاں کنے تہاکوں اساکوں نجات ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔